گدار نازک، سید ظہور شاہ ہاشمی، من سلام مسافر، در 5۔ ماہل ءَ پیرل ہمراہ ات ءُ مات ءِ کرا اوشتاتگ ات۔ ہدک مات ءِ کشگا ات۔ روچ نی لیٹتگ ات۔ بلے مرچی نازک سبارگی نہ ات۔ شد آئی ءِ ابیل ءَ نہ گوستگ ات ءُ چہ ایشی ءَ ہم بے ترانگ ات کہ چکاں ہم سباتانی دار پہ دنتاناں نہ جتگ۔ آئی ءَ اے سما نہ ات کہ ماہل ءَ پیرل ہمراہ انت ءُ کدی اتانی اتکگ ءُ آئی ءِ کرا اوشتاتگ۔ ماہل ءَ مات ءِ بے سمائی دیست ءُ گوشتی، اماں! بلے گوشئے زاناں ماہل ءِ اے توار من گوات ءُ گورم ءُ مردمانی تواراں گار بوت۔ ماتی! ماہل ءَ پدا گوشت ءُ مات ءِ آستونکی کمے ژپ ات۔ نازک ءَ چک جت دانکہ ماہلیں گوں پیرل ءَ اوشتاتگ، گوں پردردیں توار ءُ نزوریں گالواری ءَ گوشتی، منی مات ماہل! ءُ ماہلی وتی بگلا گپت۔ ماہل ءَ سر لک کت ءُ ماتی چارت ءُ دانکہ آئی ءِ چم گوشئے زاناں مزنیں ترس ءُ بیمی ءِ آدینک اتنت۔ یکبرے ماہل اجکہ بوت، بلے پدا گوشتی، اماں پیرل شدیگ ایں، منا پیسہ گون نہ بیتہ، سبارگ نہ کتہ۔ اوہ کہ منی سر بات، اماں ماہل مرچی من نزاناں منا چون ایں، ہدکا ہم ہچ نہ وارتہ۔ بیا منی مات ءِ بدل، بیا پیرل، منی پت، ماہل پیرل ءِ دستا بگر، بیا چاریں باریں گنجک ءِ بٹ ہلتگ انت کہ اناں۔ زلی ءِ بٹ منا تشے دوست نہ باں۔ کمبھت پہ مات کینک ءُ کرگی تاک بٹاں گرادی کہ دیت کائے تام کناں۔ بلے گریب اش ورنت کہ دپارے گیشتر داں۔ نازک دنیگا ہمے گپا ات کہ گنجکا وتی ہنسگ بٹ ءِ منجلا چکرینت ءُ آئی ءِ کرا جتے ءُ گوں ایشی ءَ یک توارے ہم۔ بیا ات کہ زرد زرد چو زاپرانا انت کہ کمو پش کپتہ۔ چاریں مات ءُ چک شت ءُ گنجک ءِ دیما نشتاں۔ گنجک ءَ منجل ءِ دپیگ یکبرے لیٹینت ءُ پدا منجل ءِ دپا دات ءُ ہنسگی سربرائی ایر کت ءُ دیمی گوں نازک ءَ ترینت ءُ گوشتی، ادا نازک، ہدا مزن ایں، دلا مزن کن۔ دنیگا انگہ بازیں یدار ءُ راچنی پیداکیں۔ اے نیکیں پالے نہ انت کہ تو زرتہ۔ منی گوہار، تو اے چک ءُ دلاپ کتگاں، اشانی لنٹاں ہشکیا سر کتہ ءُ اے بزگاں۔ یک اناگہا نازک گڑت ءُ ہر سئیں چکی گلائیش کتنت ءُ وتی بگلا گپتنت ءُ گوشتی، ادا منی ہوش گار ایں، من نزاناں منا چون ایں۔ من چوش چہ سماہا شتگاں کہ اے چونکیاں سبارگ ہم نداتہ۔ ادا ہشتانا ءِ بٹ بدے کہ اشاں واریناں۔ ادا نازک و ہمے ہشتانا ءِ پش کپتہ ءُ بس۔ کمے ککروکاں، بلے منجلا نہ سوتکگ، برتکگ ءُ وشتاماں کہ پہ زوریں گوری ءِ سرگ ءُ ہڈ بیتگاں۔ نازک ءَ گوشئے زاناں گنجک ءِ گپ نہ اشکتنت ءُ کہ آئی ءَ چی گوشت۔ گنجک ءَ بٹ کشت ءُ کاشیگیا کت ءُ آیانی دیما ایر کت۔ ہنسگی پدا منجلا برت ءُ منجل ءِ دیمی برابر ککرت کہ دپارے بٹ در اتک۔ گنجک ءَ ہمے دپار وت دپا چنڈت ءُ ہدائے شکری گپت۔ بیا ات کہ گرمیں ملائی، میاہا گوں وتی تلگین ءُ جنینوئیں آوازا کوکارے جت۔ چہ آئی ءِ پشتا یا بچکیا آئی ءِ گیگان گپتنت۔ بیا ئے گرمیں مالائے، بچک شہمبئے، اگاں نہ تئی پتا ہال دیاں، میاہا پہ زہر گوشت۔ گنجکا وتی چک ترینت ءُ پہ میاہا گوشتی، میاہ باریں تو بچک ءِ سرا زہر گپتگئے؟ تو زانئے کہ تو اشیا دانکہ پنگانے ملائی نہ دئے، اے ترا نئیلی؟ آ کور نہ انت کہ ہر روچ آئی ءِ پت ہمدا تئی گورا سئے سئے چار چار پنگان ملائی ہنچا وارت ءُ رو۔ میا گوشئے زاناں گڑت ءُ آہستہ آہستہ پہ سک سکی پہ گنجکا گوشتی، ادا تو و مارا رزوا کت، اے بچکانی دپا مارا مدئے کہ مارا میتگاں ترگا ہم نئیلاں۔ انگت بزاں چادر ات پریں میا، ادا چشیں گپ مجن کہ ترا دگرے میاریگ کن۔ من وتی دیریگیں ہمساہگاں کہ مارا مرچی 5 سال انت کہ ہمے ریک ءِ ٹک ءَ نندیں و وتی چیزاں بہا کنیں۔ زاناں من نہ گنداں کہ تو ہر روچ اے بچک ءَ ہم ملائی دئے، بلے میا پہ ہدا ءَ چار کہ ایشی ءَ نہ پونائے۔ آئی دو میا ءَ پہ کندگ و کلاگ گوشت، اچہ گڑا مارا پرچہ چشش پٹینتگ؟ ہمینچکا یک مردے گوں تریں چرنی آتک و پادانی سرا میا ءِ دیما نشت و گوشتی، میا، چار آنہ ءِ ملائی بدے کہ گرما گرمش بوراں کہ گوات و ہئورا مارا چو ترونگلا کتا۔ میا روک روکا آ ورناہا چارگا ات کہ یک اناگہ آئیا پدا گوشت، تو چی چارئے میا؟ زیت کن منا ملائیا بدے کہ منا گوہرا کشت، رواں وتی چرنیا کشاں۔ شما زہم جتگ گوں وتی ورنائیا کہ اینچکیں گوہرے ہم سگت نہ کنئے۔ میا ءَ پہ تژن گوشت۔ ورنائی واجہ تئیگیں کہ ہر رنگیں توپاناں پہ بچکند وش اتک کنئے، بلے بچار میا، روچے نگبت و روچے شوم۔ ہئو منی چو، تو ایشی ءَ انچو سرپد بکن کہ میا گوں وتی ورنائی ءَ سک گمراہ ات ءُ مردیں۔ شلی ءَ درائینت۔ بلو، اے منی دست ءَ سرپد کنگ نہ بی۔ انگت ہر چلتے بکن۔ دادو ءُ آئی ءِ برات، ورنا ءَ پہ بچکندگ گوشت۔ شریں، شریں، نی بزیر وتی ملائیاں بور، دگہ گیشیں گپ مکن۔ راستی شلی، تو ہم گوں ایشی ءَ ہم گٹ ئے۔ میا ءَ وتا چنڈینت ءُ گوشت۔ ورنائیں میدا ہم وتا چنڈینت ءُ میا ءِ گیگان گپتنت ءُ گوشت، میا، راستی شمارا لج ہم نہ کنت کہ چو جنین ءَ وتا بے تام کتا؟ تہنا مارا لج نہ کن؟ اے لج زاناں ایوکا مئے شتگ کہ تو مارا شگان جنئے با؟ مروچاں زنڈینانی چک مارا وت وار نہ دیاں۔ ہر بیٹکے ءُ اوتاگی ءِ سرا کہ جنئے، چو کہ منڈا لاشتنت ءُ کپتگاں۔ اپو ہمے پچکی پدا مزن کہ باں، پہ گریبانی آوار جنگا شپ دستاں۔ کمے لجش ہم نہ کن، وتی ترانگا نہ کپاں۔ ما و گریب بیتگیں کہ پرے حالا رستگیں، بلے زنڈینانی چکاں چہ نحسا جتا۔ شلی ءَ چارت کہ شومیں میا ءِ دپ اے مرد ءَ پچ کنائینت ءُ باریں اے رپل جت دگہ کیا رزوا بکن، پمشکا پہ زہری گوشت، میا ترا شر جنبیلا جتگ ءُ کمیٹی ءَ پروشتا، بس کن جہندم بئے۔ پرچا ادا زاناں ترا وتی زنڈینانی بچ شات نہ باں؟ بلے آیاں کہ پہ وتا شات بی، ہمینچکا ورنائیں میدا وتی ملائی وارتنت ءُ پاد اتک۔ پاد اتک ءُ شت۔ بلے میا ءَ انگہ وتی دپ نہ داشت۔ شلی ءَ وس کو، بلے میا ات کہ جوش ءَ اتکگ ءَ بس کنگی نہ زانت۔ دو ورنائیں بچک گوں وتی پلگاریں گداں کندان ءَ اشانی دیما گوستنت۔ میا ءَ شلی ءِ دلگوش گوں ہمایاں ترینت ءُ گوشت، ادا شلی، اے دوئیں ورنایاں گندئے کہ روگا انت نا؟ اشاں پجا کارئے نا؟ یکے ہمے تئی واجہ لہداد ءِ بچ انت ءُ دومی ہمے واجہ ءِ گوہارزتک انت۔ اے چہ مارا ہم رزواتراں، بلے کسش دیما گوشت نہ کن۔ ما گریباں، ہرکس گوشیت۔ میا، تو چتوریں گپ جنئے؟ تو چہ کجا زانئے؟ شلی ءَ پہ حیرانی گوشت۔ شلی، من بہ بان ءُ اشانی حالا سہیگ مہ باں؟ منی دپا مسرین ءُ بل ککڑا کہ درنگیں۔ اگاں نہ من ترا چد ءُ مستریں حالے ہم دیاں کہ واجہ لہداد ءِ تریزتک کہ ہمے ٹلیں گوہارزتک ءِ پت انت، کسانی ءَ چما گندہ تر ءُ رزواتر بیتا کہ ہنی مزنیں واجہ ءُ سیٹھ ءُ شاہوکار انت۔ شلی ءَ نی چارت کہ میا نی دپا داشت نہ کن، گڑا وتی نماسگ ءَ گوشتی، من پہ ہمدا بنند کہ من رواں بکارا سرگ ءُ ہڈے چہ جمادار گورا پچ گران ءُ کایاں کہ مھلہ بہ بر ءُ ماتش بدے۔ چہ شلی ءِ روگا رند میا ءَ ہم بس کت ءُ پدا یک شریں دمانے شلی ءِ نماسگے روک روکا چارت ءُ پدا پنگانے ملائی آئی ءَ داتے ءُ یکبرے پدا گوں وتی تلگیں گالواری ءَ تواری جت، بیائے گرمیں مالائیں۔